يا برد الصاروخ بشويش بشويش، لون شفايفها وحمر شفاها وحمر. ها شباب، قاعدين ناكل بمطعم هندي وهذا ماكو بينه وبينه متر قاعد يحس. شوف شوف المنظر، وياكل رفيجه ما شاء الله. بعد طالع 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 طالع، يعني بالمطعم طالع كثر رجال طالع. شوف شوف المنظر، شوف المنظر، شوف المنظر. ما ادري شلون هو مستانس اكيد، ولكن مأذي خلق الله. ممكن يكسر جام، ممكن يدخل علينا بالمطعم. هذا موسى كل يوم هيك. انا ما يبي مطر، اذا مطر يجي ويجي هيك. طالع طالع، الله يستر. شوف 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 شوف، اوه والله يا اخي، دعم دعم دعم. هذا فنان، بس عاد مو بهالطريقه. ها ها، هذا فيه هيك داخل انديا. لا خلاص، هذا قلت اياها. ما يقدر، انا خوفي يجي على انا طاوله بابا، هذا 2 متر، شلون يقعد؟ انا مو امام دكان مال انت. شوف مو خلاص، مو خلاص، مو خلاص. شوف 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 شوف، هو صراحه فن فن فن، على ما ادري شو نسميه، العب. انا بروح. صباحكم بندق.